العالم. روح كل مجموعه. المجموعة الاولى، انا اقول اول واحدة غادي تكون هي المكسيك، ثاني واحدة تكون كوريا الجنوبيه، ثالث واحدة غادي تكون جمهورية التشيك، وبعد رابع واحدة جنوب افريقيا. المجموعة الثانيه، اول واحدة كندا، ثاني واحدة سويسرا، ثالث واحدة يعني احس بوسنا، ومع كل احتراماتي للناس قطر، هي رابع واحده. المجموعة الثالثه، البرازيل مليار بالمية. احس ثاني راح تكون المغرب، والثالث راح تكون اسكتلندا، والهايتي هي الرابعة. المجموعة الرابعه، اول واحدة راح تكون تركيا، ثاني واحدة الولايات المتحدة الامريكية، ثالث واحدة باراغواي، ورابع واحدة استراليا. المجموعة الخامسة راح تكون المانيا اول واحدة مليار بالمية باذن الله، ثاني واحدة راح تكون كوت ديفوار، ثالث واحدة الاكوادور، ورابع واحدة كوراساو اللي ما على باليش الدولة هذه. المجموعة السادسه، اول واحدة راح تكون هولندا، ثاني واحدة راح تكون اليابان، ثالث واحدة السويد، ورابع واحدة تونس. المجموعة السابعه، اول واحدة راح تكون هي بلجيكا، ثاني واحدة راح تكون هي اعتقد مصر، ثالث واحدة نيوزيلندا، ورابع واحدة ايران. المجموعة الثامنة، أول واحدة إسبانيا، ثاني واحدة أوروغواي، ثالث واحدة هي السعودية، ورابع واحدة هي الرأس الأخضر. المجموعة التاسعة، أول واحدة راح تكون فرنسا، ثاني واحدة راح تكون لا تكون النرويج، ثالث واحدة راح تكون السنغال، رابع واحدة هي العراق. المجموعة العاشرة واللي هي مجموعة الجزائر، مجموعتنا، أول واحدة راح تكون الجزائر، ثاني واحدة راح تكون الأرجنتين، ثالث واحدة راح تكون النمسا، ورابع واحدة راح تكون الأردن. المجموعة 11، البرتغال أول واحدة، ثاني واحدة راح تكون كولومبيا، ثالث واحدة راح تكون كونغو، ورابع واحدة راح تكون أوزباكستان. المجموعة الأخيرة، أول واحدة راح تكون كرواتيا، ثاني واحدة راح تكون إنجلترا، ثالث واحدة راح تكون غانا، رابع واحدة تكون بنما. اختاروا رتب افضل 8 منتخبات في المركز الثاني. افضل منتخبات من هذه المنتخبات كلها، افضل منتخبات راح اقول انا اول واحدة هي السويد، ثاني واحدة راح تكون السنغال، ثالث واحدة راح تكون غانا، رابع واحدة راح تكون الاكوادور، اسكتلندا، واعتقد الكونغو، السعودية، لا لا، باراغواي، واقول النمسا. روح الدوري 32، الدوري 32، المانيا ضد باراغواي، المانيا ضد باراغواي، المانيا راح تفوز مليار بالمية. فرنسا ضد السويد، فرنسا راح تفوز طبعا. كوريا الجنوبية مع سويسرا، كوريا الجنوبية راح تفوز. هولندا مع المغرب، هولندا مع المغرب، انا اقول هولندا، انا اقول هولندا. المغرب يعني هولندا راح يكون منرفزين، يطلعون طاقتهم. okay، كولومبيا ضد انجلترا، انجلترا راح تفوز. اسبانيا ضد الارجنتين، واو صعب، صعبة جدا. هنا راح يخسر ميسي وراح تتاهل اسبانيا. تركيا ضد الاكوادور، راح تتاهل تركيا. بلجيكا ضد السنغال، راح تتاهل بلجيكا. برازيل ضد اليابان، راح تتاهل برازيل. كوت ديفوار ضد النرويج، راح تتاهل كوت ديفوار. مكسيك ضد اسكتلندا، المكسيك. كرواتيا ضد كونغو، كرواتيا. الجزائر ضد اوروغواي، طبعا الجزائر فزنا عليها اصلا. ولايات المتحدة مصر، ولايات المتحدة لانها في بلدها راح يغشونا، يسوون كل بلاوي. okay، كندا ضد النمسا راح تكون اعتقد كندا، اعتقد كندا. بورتوغال ضد غانا، بورتوغال. okay، المانيا ضد فرنسا، المانيا منا فرنسا، مبابي، اوليسي، جماعة كاع تما طقطق امورات، ما غاديش يقدروا يديروا حتى حاجة. المانيا مليار بالمية. لا لا، فرنسا، فرنسا هون فرنسا. كوريا الجنوبية هولندا، اعتقد انه هولندا راح تفوز. انجلترا اسبانيا، اسبانيا راح تفوز. تركيا بلجيكا، اردا جولر يقيس بدقيقة التالية 1-0، تركيا راح تفوز. برازيل كوت ديفوار، مباراة صعبة جدا يعني حار، بس راح تكون برازيل تفوز. المكسيك ضد كرواتيا، مباراة صعبة جدا، يعني المكسيك كل المكسيك تشاهدوا منها حارة جدا. اعتقد المكسيك راح تفوز، المكسيك راح تفوز. الجزائر الولايات المتحدة الامريكية، غادي تكون فيها الغش وترامب يقول لهم هاكم فساد ومنا طاق طاق ما على باليش، وغادي تتخلط المباراة، تكون صعبة جدا. غادي فيها الغش، فيها فار، فيها بلانتيات ما يحسبونها، راح محرز يعصب يخرج في الشوط الاول، يدخل بولبينا طب طب بكشي بكشي، الجزائر تفوز بالغش وبالهذه، الجزائر راح تفوز. كندا البرتغال، البرتغال راح تفوز طبعا. فرنسا هولندا، فرنسا راح تفوز، فرنسا راح تفوز منا مع كل احتراماتي. هولندا قال لك فان دايك غادي مباراة حارة صعبة جدا جدا صعبة، بس الفرنسا راح. اسبانيا تركيا، قال لك هذه مباراة قال لك ممكن الحرب وراها تنوض، هذه اسبانيا تركيا، يعني الاسبان مع القسطنطينية، يعني غادي تنوض زي الاتراك، اتراك في 1200، الدولة العثمانية مع الاندلس، قال لك الحرب، ولكن لامين يامال قتل بيت الدقيقة الاخيرة، اسبانيا تفوز. برازيل مكسيك، قال لك الحرب ناضت في امريكا اللاتينية تحت، نيمار هاكا Last Dance مكسيك هاكا ناضين بسلاحات هاكا، يا تسجل يا نقتلك، بيلانتي اخير، نيمار قال لك تسجل ولا نذبح لك عائلتك، عصابات غادي تخلط الحرب غادي تنوض ما بين تندلع الثورة المكسيك مع البرازيل، غادي تنوض الحرب هكا، ترامب يتدخل يقول لك لا خلي هديها، يقول لهم هدوا علينا الاشياء، بكشاي بكشاي، بعد البرازيل تفوت بكشاي، فينيسيوس قد بيت ثاني. الجزائر بورتوغال. قال لك الجزائر البرتغال، زعما ماشي زعما شنو نقول لك، كريستيانو رونالدو غادي هنا كريستيانو رونالدو غادي صاي غادي يقول لهم جماعه، غادي يبدا يبكي، غادي يعطي لهم التصريح، يقول لهم جماعه، انا في حياتي ما كنتش نتوقع غادي تكمل كيما هكا. قال لك حاج موسى، عندنا كريستيانو، اسمح لنا اللي خرجناك. غادي تخلط بولبينا هكا يبكي، ما انا عطيت حياتي لامي وابي. فيتينيا يعنق في محرز. قال لك توغاي هكا رايح يجري، توغاي رايح يجري كيما هكا. والله ما تزعف يا دي، والله نونو مينديز غير اسمح لي تا خويا، وان شاء الله يا ربي ربحت باريس سان جيرمان، ربحت توما Champions League، معليش سمحوا لنا. قال لك غادي البكا، غادي فيها غادي نقعد نتباكو، فاهم؟ غادي فيها بكا. قال لك زروقي رايح يجري حده برونو فرنانديز، اسمح لي برونو فرنانديز، انا غادي نبكي هنا، انا هنا غادي نبكي. قال لك الجزائر غادي تربح، الجزائر غادي تربح. فرنسا مع الاسبانيا، جد بابا. قال لك نابليون غادي يعاود ينوض من قبره، غادي يتخلط، غادي الفرنسا مع الاندلس، غادي الحرب، غادي تندلع حرب عالمية ثالثة هنا. قال لك مبابي ولا لامين يامال، هنا غادي تفصل يا مبابي ولا لامين يامال. زين الدين زيدان طالق مرته هكا فرنسا ورايح يتفرج partie. قال لك الرئيس تاع فرنسا اسبانيا طالق هكا ولاده، قال لهم والله ما نولي باغي هذا ال partie نتفرج، مستحيل نخليها. رايح يتفرج هكا خال ولاده. قال لك مبابي امه تعيط له: ولي ولدي ولي، والله تولي. قال لك والله ما نولي غير نلعب هذا ال partie. يتبليسا مبابي، امه تزقي، باه يزقي: خلوني ولدي، خلوني ولدي. لامين يامال باه هكا مجداته من المغرب جايه: ولدي والله تخرج. لا ما والله غير نلعبها. ابليس رباط صليبي لامين يامال. اوليسي قال لهم اقسم بالله غير نربح هاد partie. قال لك غادي ديمبيلي هكا يخرج من الاسلام، غادي تخلط، غادي الناس تدخل الاسلام والناس تخرج من الاسلام، غادي حتى يدخل ترامب. نعلو الشيطان، هادي غير كاس العالم، هادي ماشي الحرب. مالكم هادو؟ غادي تدخل ايران معاهم، غادي تصرى فيها حرب ما بين ايران وامريكان. قال لك شولا هادي، تشوفوا النيازك، غادي الصواريخ، حرب عالميه، بوتين يتدخل. شولا هذا غير بارو، ما تقولناش كيما هكا. بكشيف. قال لك l'Espagne تفوت، كيفاش؟ الله اعلم. parce que قال لك مبابي ما فايزه دخلت في السطات، قالت له والله غير تخرج ولدي. لامين يامال هكا داخل، والله غير تماركي. قال لك غادي كحلة. ديمبيلي هكا يزقي، مه جاية تزقي. اسبانيا دخلت. برازيل مع l'Algérie. قال لك برازيل مع l'Algérie، شباب، هذه برازيل مع l'Algérie هذه. قال لك هذه هنا، قال لك جماعة هذه تفرج، هذه plus 18، زائد 18. هذه برازيل زائد، قال لك فيها الفاظ، فيها الدم، فيها القتل، فيها السلاح. غادي يدخلوا بالسلاح، بالبودي جارد، ما كاش ستاد خاوي، ما فيش مشجعين، parce que قال لك الحرب، كانوا خايفين على سلامه البشر. هذه الحرب، قال لك الناس داخله بسلاحات ينافي ولا هكا يموتوا زوج. قال لك غادي يموتوا زوج، فيها الموت، فيها الموت. قال لك واحد فيها الموت، قال لك فيها الموت. قال لك هذه غادي يحطوها في نتفليكس، هذه المباراة تبث في نتفليكس. قال لك غادي تخلى، غادي الحريه، غادي صاي، غادي العالم يتبدل، غادي صاي LGBT تيحبسوها، غادي صاي، غادي بوتين يتصالح مع ايران، ترامب يتصالحوا مع ايران، غادي تقع فيها اسرائيل هكا صاي، فلسطين تتحرر، غادي تخلط هنا. قال لك الجزائر مع برازيل. فينيسيوس كيما هكا راهي عنده الزروقي يهضر مع بالبرتغاليه: espera está، calma calma calma. ميسي هكا داخل، شو هذا؟ ما فاهم والو. كي ميسي مع رونالدو داخلين هكا disqualifiés، داخلين يتفرجوا ال partie هذه. قال لك شايله هذه، زروقي كيما هكا ديبزي، نوض حرب زروقي مع فينيسيوس. رافينيا تدخل كيما هكا، نيمار هكا لازق في حاج موسى، مالك شاك بيتي، هضر مع بالاسبانية espera esta esta ايش في. غادي يتخلط. قال لك لوكا زيدان هكا جايب بوه زيدان، زيدان يهود السطات، راه صاري ما كان والو ولادي. اندريك غادي بالبلانات، قال لك بالبرق. قال لك توغا غادي يدخل بالسبعيني، توغا هاكا شاعلها، توغا شاعلها كحلة معاه شاعلها مع كاساميرو. توغا تحت بلانات، برقي برقي، بونيو مخلطه، كوتبيات. قال لك بالغالي شرقي شرقي هاكا، شرقي جاي منيرفي، شرقي بالكتافه بالصفعه، شرقي عامل شعلها، شرقي معاه، تخيل شرقي شعلها مع اليسون gardien، صفعة طا طا، والله والو. شعلتك بال partie شعل 8-1. شكون اللي رابحين؟ الجزائر. كملينها 8-1 مع برازيل هاكا، مهزله تاريخيه، 8-1 الجزائر مع برازيل. ترامب غادي يحبسها، يقول له شكون هذه الجزائر؟ والله ما عرفنا. الجزائر غادي تولي قوة عظمى في العالم. هنا في هاد ال partie قوة عظمى. la finale شكون؟ الاندلس مع الجزائر. بربر بكري بكري جا 1500 1500 الاندلس، افتتاح صلاح الدين الايوبي لما كان يفتح الاسلام هاكا، طلع مع دخل من الجزائر وطلع الاندلس. قال لك كيما هاكا غادي تعاود تولي حرب مع الاسبان. حنا دخل استعمرتنا اسبان بكري 1800 ولا من بعد. قال لك غادي تعاود، غادي تنوض الحرب هاكا، شاب الجزائر مع اسبان كيما هاكا غادي تخلط. قال لك غادي تصار، غادي هنا غادي تكون قوتين عظمتين، الاندلس اسبانيا العظمى والكبرى والجزائر الكبرى، غادي تخلط. ولا هذا قال لك شكون هنا؟ شكون غادي تربح؟ شكون غادي تربح؟ قال لك صاي هنا لامين يامال، قال لك صاي غادي نعتزل، غادي يعتزل في عمر ال 20 سنه. قال لك صاي هنا زروقي شعلها، زروقي ما من شعلها، زروقي مع اولمو شعلها، ما شد باباك تاع وخر. والله اليوم كنت صفعة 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 من الطرف كيما هكا. لوكا زيدان لاصق في هذاك النيجرو، هذاك اللي يلعب كمل بالبك شايف. بينالتي مع التالي، شكون؟ بينالتي مع التالي، شكون؟ امين قويري، بينالتي مع التالي، طف، 1-0، الجزائر تربح coupe du monde. عجبكم سيناريو ولا عجبكمش؟ عجبكم سيناريو ولا عجبكمش؟ عجبكم سيناريو ولا لا؟ جاتكم سهله؟ انا غادي يصرا كيما هكا، نتوما ماكمش مامنيني.